اے ٹیرانی پوپکے بدے۔ چونیں پوپکے بی؟ چاکلیزے یا کلیزے؟ چی تو زے کنے وشتریں۔ بگر وتی چیزا، بدے منی زراں۔ بزی تی زراں، مرپ تو پہ زراں۔ بیائے شکر 80یں، روگیں 100یں، بیائے، بیائے۔ بیائے گاک بیا، ما جگہ گرانی شما رویں، سستا ہے دی گایا۔ ہاں وارے، تو چی کیتو کو؟ ما ترا دی، چو مکا شر نہیں۔ اجے بازگیں، نوک دکان پاک کتا، گراک ونے، چو نقصان بی ماجدا۔ انا اصغر جان، ادا ما ہر روچ کایاں، 10 کلدار دیاں، 200 چیز زیراں۔ چتو 10 کلدار دے، 200 چیز برے؟ اے من سمجھڑ ہنے۔ ترا ما ہنی پیش داراں۔ تو برے ماجدا بزی کن، من وتی کمالا پیش داراں۔ برے۔ واجہ، 100 شکر بدے۔ ایک پاوالا روگنی دے۔ بیا تی روگنے۔ تو جلدی کن، 100 شکر بدے، من دیر بی۔ سیٹھ تو شی شکراں رندا بدے، من تو روگنے بدے، من سک دیر اوشتاتگاں۔ شرے تو جندا مجا، بزی شکراں۔ وارث کجیں؟ مارا دمو انچو انتظار کنگا۔ وارث پیداکیں۔ ہاں، اے وارث پیداکیں۔ ہاں پارٹی، شما اتکگے؟ ببخش، من واب کپتگاں۔ واباں بیل، اصغرا تعریف تو میں گوش کرتگاں۔ ہاں اصغر، تو منی تعریف کتا، ہاں؟ آؤ استاد، تئی تعریف نہ کناں، گڑا کئی گا کناں؟ باقی بیڑو تو وفاداری ہے، گڑا ما شمارا ہما وڑا گوشاں، ہما وڑا بکنے۔ ما شما پجیگا پترنے دکانا۔ اصغر تو بگو منا 50 کیک بدے، من گوشاں منا 50 بسکوٹ بدے، و عالم تو بگو منا وشتاں پیپسی بدے۔ ہمے وڑا کنے۔ سیٹھ من 50 کیک بدے گوں۔ سیٹھ من 50 بسکوٹ بدے گوں۔ سیٹھ من وشتاں پیپسی بدے گوں۔ بزی تی کیک، بزی تی بسکوٹ، وشتاں پیپسی کش پری جبزی۔ سیٹھ شنی وشتاں کیک ہم بل۔ منی بسکوٹاں بدے، من رندا کاں، من تو پدا مسکرائی کنی۔ ترا بسکوٹ نہ داتاں نی؟ انا کجیں بسکوٹ؟ تو درستاں دات، منا پاشی۔ چوک نے میں ذہن یک جاگہ نہ انت۔ بزی تی بسکوٹ۔ پہ زانے تو، ہمے وارث نے کہ دکان کے سودائی کا، 10 کلدار چیز زیری 100 باگوں، 50 زیری 200 باگوں۔ سیٹھ، اس طرح مالا بگر، رندا پہ تو ہچی نہ بچی۔ وارث منی وتی داشتگیں مردمے۔ من اگہ ایشی ءَ بگراں، شمئے وڑیں نابودیں مردم کجا کہ منی دکان سودائی کن؟